شکریہ جی جان۔ من زانی کہ مرکز ءَ پی ڈی ایم ءِ حکومت نہ، اتحادیانی حکومت ایں۔ پی ڈی ایم ءَ من ہم استوں، بلے ما حکومت ءَ نہ اوں، پختونخوا ہم استیں، آ حکومت ءَ نہ ایں۔ ریکوڈک کہ مئے اصولی موقف ایں کہ ما اے معاہدہ نہ مناں۔ و اے نوکیں آئینی ترمیمی کہ اتکا، آئی ءِ کسیں بل پاس بوتا سینیٹ ءَ و چہ قومی اسمبلی ءَ، اے ہم کسیں بلوچستان ءِ سرا زیادتی و 93 آئین ءِ کسیں نا ما سرپد کہ آئی ءَ را یک مزنیں کسیں تاوانے رستا و ما سرپد باں کہ چریشی ءَ تئی وفاق ءَ را ہم باز نقصان رسیت۔ میں ان چیزوں کو پہ بھروسہ نہیں کروں گا جب تک بلیک اینڈ وائٹ میں معاہدہ میرے سامنے نہیں ہوگا، میں اس کو ریجیکٹ کرتا ہوں۔ نبشتہ کتا، آئی ءِ دیم درائی بوتا و مختلفیں زانتکاریں مردماں آئی ءِ گل خانی زند ءِ بارہ، آئی ءِ جہد ءِ بارہ، آئی ءِ قوم دوستی و وطن دوستی و انسان دوستی ءِ بارہ گپ جتا۔ من سرپد باں کہ مرچی اے کریڈٹ واجہ یار جان بادینی ءَ روتے و آئی ءِ ہواری ءَ اے سجیں مخلوق کہ ادا مچ بوتا۔ اسلام آباد ءَ چونی ءَ مردم ءِ مچ کنگ گران ایں، بلے اے مہر بوتا گل خانی کہ ادا مردم اتکگ۔